ساڳ، پالک، ہوں توں بعد تھوم، ول ہوں توں بعد اے چیک کرو، اے تھوم اللہ کرے۔ کھڑے جیڑھا جیڑھا وی تہاکوں پھل نظردا پئے، اے ہے رہ دا۔ اے چیک کرو، اے ٹوٹل ہی ٹوٹل اے حالی یعنی کہ نکلدی پئی ہے، تاں اس وجہ توں۔ ہیلو جی لوک ویور، السلام علیکم۔ امید کریندا کہ سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اڄ دے ہک ساݙے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ تاں ویور، اڄ دی زبردست جیہی ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے ساݙے چینل کر گھنو سبسکرائب، ول سٹارٹ کریندے اڄ دی مزیدار ویڈیو۔ تاں ویور، اڄ تہاݙا بھرا دکان توں چھٹی کر تے تہاکوں صرف اپݨے گاؤں دے حسین حسین مناظر ݙکھاوݨ واسطے موجود ہے اپݨے ولیج دے اندر۔ تاں ویور، اڄ خوبصورت سورج دا نظارہ پہلے تساں کرو۔ اڄ کمال دی دھپ، کمال the view, کمال دا موسم بݨیا کھڑے ساݙے علاقے۔ نہ ہی سردی، نہ ہی گرمی، نہ ہی کوئی، مطلب انجوائے کرݨ والا موسم بݨیا کھڑے۔ تے تہاکوں میں اپݨے علاقے دا سبزہ، اپݨے علاقے دا ماحول، اپݨے علاقے دا رہن سہن اڄ ݙکھیندا پیاں۔ تاں اگر تساں وی ہیندے ݙیکھݨ دے فین ہوے تاں ہک پیارا جیہا کمنٹ کریسو چا ہیں پیارے پیارے سبزے واسطے۔ تاں ویور، اے رہدی پئی وے گندم، کݨک، جیکوں سرائیکی زبان دے وچ سݙیندن کݨک، اردو زبان دے وچ سݙیندن گندم۔ پہلے پاݨی لڳا پئے ہیکوں۔ تے اڄ میں تہاکوں ݙکھاوݨ والا کہ ہک ساڳ، اکثر بندے ساڳ دا ناں سݨیا ہویا ہوندے، ساڳ۔ او بندے شہر دے جیڑھے شوقین ہوندن، بٹ انہیں کوں او چیز ملدی نہیں۔ تاں میں اڄ تہاکوں وزٹ کرویندا ساڳ دا۔ او تساں دور ݙیہدے پئے پیلے پیلے پھل، تاں اے رہدے پئے ساڳ دی فصل۔ تاں ہیندا تہاکوں نظارہ کرویندا ہیندے نال ونڄ تے۔ تاں ساڳ کݙی ݙٹھا ہوے؟ اگر ݙٹھے ہوے تاں ضرور میکوں کمنٹ دے وچ ݙسیسو۔ باقی ڄلدوں اتھوں the view ݙکھیندوں تہاکوں۔ تے جیڑھی اے چس ہے نا، بندہ اتھائیں کر کھڑے ہنے خوبصورت مناظر کوں ݙیکھے، ہائے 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 ہائے۔ چیک کرو، ہݨ سورج لک ڳئے۔ کتنی تہاکوں کلیئرلی دھپ ہئی، لیکن ہݨ چیک کرو، ہلکی ہلکی دھپ تے ہلکی ہلکی چھاں آ ڳئی۔ او کیوں آ ڳئی ہے؟ کیونکہ سورج دے اڳوں آ ڳئے بدل۔ چیک کرو ویور۔ باقی ہݨ ڄلداں میں تہاکوں ویو کرویندا ساڳ دا، کہ ساڳ آخر کار کیویں ہوندے۔ ساڳ، پالک، ہوں توں بعد تھوم، ول ہوں توں بعد مزید وی جیڑھیاں سبزیاں ہن، سبزیاں، او وی تہاکوں میں ݙکھیندا کہ او تھیندیاں کیویں ہن۔ تاں ویور، اے ہے گھاہ، گھاہ دے اندر ہی تھیندے سٹھڑی تے رائے دا ساڳ۔ اے جیڑھا ساڳ ہے نا، اے تساں، اے I think ایکوں سݙیندن کوئی گوبھی گندل، پتہ نہیں کیا سݙیندن۔ اے گوبھی گندل نہیں، اے رائے دا ساڳ ہے۔ اے جیڑھے جیڑھے جتھاں وی پھل تھیا کھڑے، جیڑھا جیڑھا وی تہاکوں پھل نظردا پئے، اے ہے رائے دا ساڳ۔ تے جیڑھا اے ہے، اے وی رائے ہے، حالی چھوٹا ایندا پھل کائنی نکھتا ہے۔ اے ݙیکھو، چیک کرو۔ اے حالی چھوٹا ہے لیکن اے وی رائے دا ہے۔ تے اے سٹھڑی دا ساڳ کیݙے ڳئے یار؟ ساڳ ݙو قسم دے ہوندن، ہک ہوندے رائے دا ساڳ، ٻیا ہوندے سٹھڑی دا ساڳ، ٻیا ہوندے گوبھی گندل۔ گوبھی گندل۔ او پتہ نہیں، میکوں پتہ کنفرم نہیں تھیندا پیا کہ سٹھڑی دا ساڳ کیڑھا ہے، رائے دا تاں کنفرم ہے۔ او اے ہے پھلیں والا، جیڑھا جیڑھا وی پھلیں والا ساڳ ہے، نظردا پئے تہاکوں ٹانگا، اے ہے وے رائے دا ساڳ۔ تے سٹھڑی دا ساڳ میں تہاکوں ݙکھاواں، سٹھڑی دا ساڳ، I think so, اے ہے۔ اے I think سٹھڑی دا ساڳ ہے ویور، چیک کرو۔ اے ہیکوں ہی چھلیندن، ہیکوں ول ابلیندن، ہیکوں ول پکیندن تے ول 8، 8 ݙینہہ کھویندن۔ ول ڈھڈ اچ گڑ گڑ ہوندی ہے تاں ول سئیں دا دیدار کرویندن۔ باقی چیک کرو، اے رہدا پئے وے گھاہ وی، ہیکوں گھاہ دے طور تے وی استعمال کریندن ہیکوں، تے انسان دے کھاوݨ دے طور تے وی استعمال کریندن۔ ٻہوں ہی مفید چیز ہے اے ساڳ، ٻہوں ہی مفید چیز ہے۔ گرم تھیندی ہے تے جس ٹائم کھا ٻہو نا، ول تہاݙے اندر جیڑھی جلن تھیندی ہے، ول جیڑھے اندر ایویں گرمائش اٹھدی ہے نا، اوندا ول اندازہ تساں لا نہیں سڳدے۔ اگر کھادی ٻیٹھے ہوسو تاں اندازہ وی لا گھنسو۔ باقی چیک کرو، میں کہ اڄ کیوں نہ تہاکوں اپݨے گاؤں دے پیارے پیارے مناظر ݙکھائی آواں۔ چیک کرو، اے پھل صرف اور صرف میݙے ہوں ویور واسطے، اے پھل صرف اور صرف میݙے ہوں ویور واسطے، جیڑھا ایں چینل کوں لائک کریسی، سبسکرائب کریسی، بیل آئیکن دے بٹن کوں دبیسی، ہک پیارا جیہا کمنٹ چا کریسی، اوکوں میں پھل ݙے ݙیساں۔ تے باقی ݙیکھ گھدے وے تساں ساڳ، ہوں توں بعد ݙوجھا جیڑھا نمبر ہے ساݙے کنے، او ہے وے پالک دا۔ اساں تہاکوں وزٹ ویو کرویندوں پالک کیویں ہوندی ہے۔ تاں اے ہے وے ویور پالک، اے چیک کرو، اے ٹوٹل ہی ٹوٹل اے حالی یعنی کہ نکلدی پئی ہے، تاں اس وجہ توں تھوڑی جیہی چھوٹی چھوٹی لڳدی پئی ہے۔ اے ہے پالک، ایندا مین کم ہے جس ٹائم ساڳ پکدے ہوندے اندر، یعنی کہ اے ݙوہائیں چیک کرو، ہنے ݙوہائیں دے اندر میکوں کوئی فرق ݙساؤ تساں۔ اے ہنے ݙوہائیں دے اندر کوئی ہے فرق؟ ہکو کلر، لیکن ایندی شیپ دا فرق ہے، لیکن ہک ہی جاہ تے اڳݨ والے، بٹ ایندا علیحدہ کم ہے، ہیندا علیحدہ کم ہے۔ اے مفید ہے ہیندے واسطے، اگر اے نہ ہووے تاں ساڳ دی او چس نہیں رہندی۔ تاں اے ہے پالک ویور۔ تے ہوں توں بعد جیڑھی مین چیز ساڳ ریڈی تھی ڳئے، پالک، میتھرے، تھوم، او یار تھوم، پالک میتھرے نال ساڳ ریڈی تھی ڳئے، اوکے تھی ڳئے۔ لیکن جس ٹائم گھیو دا تڑکا لیسو تے ول تہاکوں ضرورت تھیسی اے شے، ہیکوں کیا سݙیندن؟ تھوم۔ تاں ویور اے رہدا پئے وے تھوم، چیک کرو۔ ہیکوں ہݨ ماشاءاللہ، ماشاءاللہ چوکی ملی پئی ہے، سرائیکی زبان دے وچ سݙیندن چوک، چوکݨ۔ چوکی ملی پئی ہی کو، ہیندے اندر کیری وی ساݙی تھی ڳئی ہے۔ کیری ویور، جس ٹائم چلھ دے وچ اساں بھا ٻلیندوں ول ہوندی تھیندی ہے کیری، تاں او کیری اساں ایندے وچ ساݙی تھی ہے۔ تے چیک کرو، اے تھوم اللہ کرے نکل پوے۔ ہک ہک ادھ ڳنڈھا کڈھ تے تہاکوں ݙکھیندوں، اے چیک کرو۔ ہک ہک ڳنڈھا رادھے سے ویور، ہک ہک ڳنڈھا اے۔ لیکن جس ٹائم ہݨ ایکوں پٹیسوں نا، جس ٹائم اے فل ریڈی تھی ویسی، ول ہی ہک ڳنڈھے تے چار ڳنڈھے علیحدہ لڳ ویسن نویں۔ تاں اے ہے وے مین چیز ساڳ دے تڑکے واسطے۔ تے پروں وی موجود ہے دھاݨا، دھاݨے دی فصل۔ دھاݨے تے تہاکوں ݙکھاوݨ بھل ڳیاں ویور۔ اے ہن وے دھاݨے۔ اے چیک کرو، اے دھاݨے ہن وے، اے وی رادھے پن، اے وی ساڳ دے وچ ٻہوں خوب کردار ادا کریندن۔ باقی چیک کرو، ساڳ کھوتھا وی پئے تے ہیکوں جانوراں دے طور تے وی استعمال کریندن۔ باقی تہاکوں اڄ دی میری اے مزیدار سپیشل ویڈیو کیویں لڳی؟ میں صرف سپیشلی اڄ چھٹی کیتی ہے، میں کہ تہاکوں ساڳ دے ریلیٹڈ چیزاں آگاہی ݙے گھناں۔ باقی خوبصورت سورج وی نکتا کھڑے، ہݨ ریڈی تھی تے دھاں دھوں تے میں کہ کیوں نہ ونڄاں، ایں خوبصورت ماحول دے وچ ٻہہ تے تھوڑی دھپ وی لوا گھناں اپݨے آپ کوں۔ تے تہاکوں وی انہیں چیزاں دا وزٹ کروا گھناں، کیونکہ شہری سٹار ولاگ چینل دے وچ آئے ٻیٹھے تساں۔ تے تہاکوں گاؤں دی خوبصورتی دا اندازہ نہ تھیوے ہیں چینل کوں ݙیکھ تے، تاں ول کیا تساں، کیا فائدہ تہاݙا سبسکرائب کرݨ دا؟ باقی اے ہے میرا پیارا جیہاں گاؤں۔ تے انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ ہیں گاؤں دے فرنٹ تے انشاءاللہ اگر میں کامیاب تھی ڳیوم تاں ہیں فرنٹ تے انشاءاللہ تہاݙے بھرا دا ہک نہ ہک ݙینہہ گھر ہوسی، خوبصورت طریقے نال بݨیا ہویا۔ تے اگر میں کامیاب تھی ڳیوم اپݨے فیلڈ دے وچ، اپݨے ہیں ولاگز دے چینل دے وچ، میکوں امید ہے کہ میں انشاءاللہ، انشاءاللہ کامیاب تھی ویساں۔ ویور، الحمدللہ، الحمدللہ، 110 گھنٹے the watch time achieve کر گھدے میرے چینل ان 3 منتھس۔ تے ہوں توں بعد ہک ویڈیو 1200 تے ٻئی ویڈیو 1000، ٻئی ویڈیو 900 ویوز کراس کر ڳئی ہے۔ ویور، شکر تے الحمدللہ، ان 3 منتھ، 8 مہینے میں ہک چینل تے کم کیتے، بٹ اوندے اتے میریاں ویڈیوز صرف 200 وی کراس کرنا کیتا نے، 196 پلس ہن۔ تے الحمدللہ، الحمدللہ، اے چینل تھوڑا جیہا گرو دے وچ فی الحال تاں ویندا پئے، یوٹیوب ویڈیوز کوں پش کریندا پئے۔ باقی تساں محبت ݙکھاؤ، تساں پیار ݙکھاؤ، تے میرے ہنے ویڈیوز کوں جلد از جلد وائرل تھیوݨ دا موقع ݙیو۔ باقی میں وی جو کجھ میں کنوں تھیسی انشاءاللہ اپݨی ویڈیو دے وچ امپروومنٹ کریساں۔ ویور، کلہا بندہ، اے خوبصورت مناظر ہوندن، میں آہدا تہاکوں ݙکھاواں چا۔ باقی اگر میرا ہک وی ساتھی ہووے نا، ہک پراپر ساتھ ݙیوݨ والا ہووے، تاں تہاکوں ایسا انجوائے کرواواں، لیکن خود وی انشاءاللہ تہاکوں اچھے طریقے دے نال انجوائے کرویساں۔ باقی چینل دے نال صرف جڑیا رہسو۔ حالی تھوڑا جیہا گرو دے ݙینہہ ہن، حالی سٹارٹنگ دے ݙینہہ ہن، یعنی کہ گرو کریسوں انشاءاللہ، ول اچھی توں اچھی ویڈیوز ݙیسوں۔ حالی سکھدے پیوں، ایں چیز توں لرن کریندے پیوں، لیکن انشاءاللہ جس ٹائم توں سکھ ویسوں، ول چس ہی چس ہوسی۔ باقی چینل کوں لائک، سبسکرائب تے شیئر چا کرو۔ ہک دفعہ ول اے ماحول، خوبصورت پودے، خوبصورت راستے، ہک دفعہ ول چیک کر گھنو، انجوائے کر گھنو۔ باقی خوبصورت سورج دا دیدار کر تے اپݨے ہیں اڄ دے ولاگ دی اتھے ہی اینڈ کریندا پیاں۔ باقی اگر میرا ولاگ تہاکوں اچھا لڳا ہووے، چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کریسو چا۔ باقی زندگی باوفا تاں ملسوں تہاکوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال واسطے اللہ حافظ۔